Бо ҳамин саволи ман посухи дуруст диҳед. Ман намози худро мехонаму вале дар мактаб бо либоси мактабиву сари лич меравам. Ман ҷавоби шуморо интизор ҳастам. Хоҳари азиз, ислом барои тамоми пайравони худ либос муайян кардагӣ ҳаст. Ширкати Шифофармо доруҳоеро пешниҳод мекунад, ки барои бемориҳои дарунӣ ва берунии инсон даво бахшанд. Аз қабили фишорбаландӣ, гайморит, бемориҳои меъда, рӯда, гурда, ҷигар, узвҳои ҳозима, дарди гулӯ, роҳи нафас ва ғайра. Инчунин агар шумо бемориҳои пӯст доред, ба монанди псориаз, сафедшавии пӯст, доғҳои сиёҳ, пас доруҳои Шифофармо ба шумо кӯмак мерасонанд. Ғайр аз ин, агар шумо мушкилиҳои урологию гинекологӣ дошта бошед, пас ба ширкати Шифофармо муроҷиат намоед ва инчунин машварати тиббӣ бигиред. Ҳамчунон барои зиёд кардани риш ва мӯи сар, бо қувват кардани мардонагӣ, доруҳоеро бо намуди капсула ва равғане, ки ба садҳо дард даво доранд, пешниҳод менамоянд. Ассалому алайкум, дӯстони азиз. Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Сони ашъади шумо ҳастем, Юнусу Манучеҳру Яъқубу Худойдод. Ва дар охир бо мо як дуо кунед, ки мо Қуръонро нисф кардем ва ба охир расонидем. Худованд шуморо ҳофизи комил бигардонад ва дар ин ҳифзи кардаатон Худои меҳрубон шуморо амал кунанда бигардонад. Амин ё раббалъоламин. Оби дида таҳората намешиканад. Оби дида ҳеҷ гоҳ таҳората намешиканад. Агар аз кадоми мо ва шумо оби дида ҷудо мешавад, чӣ аз тарси Аллоҳ бошад, чӣ аз рӯи мусибат бошад, ин ба таҳорат ҳеҷ дахолате надорад. Баръакс, агар инсоне ки агар аз тарси Аллоҳ, агар гуфтан ҳатто ба сари як пашшае, агар яъне ҳамон оби чашмаш ба андоза як сари пашша бошад, Аллоҳ гуфт аз рӯзи қиёмат вай аз азоби дӯзах наҷот медиҳад. Дӯстони Худо мегӯяд вақте аз чашмошон ки об мерехт, об дар замин афтидана намемонданд, балки онҳо оби чашма мегирифтанд ва дар вуҷудшон мешакиданд, мемолиданд ва мефаҳмиданд, ки дар куҷои бадан агар оби дида аз тарси Аллоҳ чакида бошад, ҳамун мавзеъро оташи дӯзах сӯзонда наметавонад. Аз ин хотир ин савоб дорад, ин аҷр дорад. Таҳорати шуморо нуқс не, таҳорати шуморо боз нуронӣ мекунад. Ассалому алайкум, домлои ширин сухан Ҳоҷи Мирзо. Ҳамин саволи маро имрӯз ҷавоб гардон. Мурдаи шаб мондаро дар шаб шустан мумкин аст ё на? Дуввум, агар падар бемор бошад, бо писар мумкин аст ки ӯро тоза намояд? Аз шумо миннат дорам. Мурда дар шаб вақте мемонад, шустанаш бениҳоят лозим аст. Агар дар кадом хонае ки мурда бошад ва фардо нияти гӯрондани ӯ дорем, ҳамон шаб шӯем, тоза кунем. Саҳар вақте ки мо ӯро бардоштан ки шудем, боз як хабар мегирем. Агар ҳарчи аз хуну аз чизе ки аз вуҷуди ӯ берун шуда бошад, вая бо латта гирифта тоза мекунем. Дуюмбора шустан дигар ҳоҷат нест. Ҳамон як бор шустан худаш воҷиб аст. Шустем, саҳар покиза мекунем, тоза мекунем, пеш аз оне ки дар кафан ӯро чикор кунем, ҷой кунем. Ин бисёр хуб аст. Дигар рӯз боз гӯем саргардониҳо камтар мешавад, савоб аст. Ва барои фарзанд тоза кардани падар ҷоиз аст ё ҷоиз нест? Агар модараш бошад, барои модар ин вазифа аст. Модараш, яъне барои зани ҳамон мард вазифаи зан аст, ки бояд ки зан марда дар ҳолати бемориш бемордорӣ кунад, бояд тоза кунад, шӯяд, покиза кунад. Лекин модоми зан набошад, ин ҳолат барои фарзандон аз рӯи зарурат ҷоиз мешавад, که فرزندها همون پدر را نگاه میکنن که تا که پدرشان باز یک باره درچان زیاده نشود، یک باره چرکی او زیاد نشود، یک باره گوییم بو و آن بوی که در وجود او است باز او افزون نشود. این حالت در رخصت می شود. همین مکتوب ها را خیلی کم نویسین، فقط گفته بودم سوال نویسین بس. اینجا خیلی صحبت ها نویسانده است. خب بعضی نصیحت ها ما را هم کرده است، رحمت. خب 2 سال پیش مادرم وفات کرد و بعضی آدم ها به من گفتن که خانه را انداوه نکن، خانه را سفید نکن و تا 1 سال چکدان تانه نکن که اوبال است، برای آن که 1 سال باید اعضا بگیریم. من میگویم با آنها که شریعت سبکی گفته است، باور نمیکنند. اگر 1 سال پس پدرم، 2 سال پس بابایم، 3 سال پس مامایم وفات کنند، من کی خانه‌ام را تعمیر میکنم؟ یا که زنی گفت که پسر برای مادر کفنی نخرد که اوبال است. التماس با سوال من جا. اینا همه یک گپای بیهوده هستند. کفنی را میخریم، کفنی ما را تیار میکنیم، خوب است. و اگر پدرمان مادرمان کدامش که از دنیا هم که گذرد، این گذشتن این امر حق است، هممان میگذریم و این به تعمیر خانه گذشتن هیچ وابستگی ندارد. خانه را تعمیر میکنیم، تازه میکنیم، سفید میکنیم، هر بهبودی که در خانه لازم باشد جاری کردن میگیریم. این در شریعت گناه نیست که پدرش مرد است این خانه ها را سفید دارد. این جای ملامت نیست، بلکه پاکیزگی خودش هم از اسلام است. ان الله نظیف یحب النظافه، ان الله جمیل یحب الجمال. خدا خودش زیبا از زیباها را دوست می‌دارد، خداوند خودش پاک از پاکیزه ها را دوست می‌دارد. از این خاطر این به معرکه های مصیبت کاری ندارد. السلام علیکم داملای عزیز و مهربان ما، خداوند دنیا و آخرت ما و شما را آباد کند. اما بعد، در مسجد محله ما هر کس برای خود جای را اشغال نموده است. اگر مبادا دیر ماند و به جای آنها کسی دیگر گذرد، تو در جای فلانی نشستی گفته بعضی دیگرشان تنقید میکنند. آیا اسلام در مسجد برای خود جای اشغال کردن را به ما اجازت میدهد یا نه؟ دوم، بعد خواندن فرض یا سنت ما جای خود را عوض میکنیم، این کار ما با دیگرها نمیفارد. داملای عزیز، با این مسئله ها روشنی میدادید. اله ما و شما را خداوند از بلاهای زمین آسمان نگه دارد. مسجد جای ندارد. مسجد برای هیچ کس جای معین کردگی نیست، فقط برای امام جای هست، برای دیگر هیچ کس جای نیست. هر جایی که انسان می آید می نشیند، برای او جای هست. اگر مبادایی که من این مسئله را یک بار دیگر گفته بودم، یگان جوانی که اگر یک موی سفید احترام میکند و در جای خودش شیناند، این حق همون جوان است. وای در جای من نشست گفته وای ملامت کنی، این تو گناهگار میشوی. مسجد جای ندارد. اینجا نفری هست، مخصوص مثال مسجد ما، نفری هست که از ساعت 9:10 آمده در همین نزد ما می نشیند و اخلاص دارد و محبت دارد و یک انسان آمده و از زیر کشش برداشته و رو از جای من، این جای من است، این در حقوق ندارد، این آزار می شود. بعد خواندن فرض پریشان شدن خودش سنت است. کسی را میفارد نمیفارد قانون شریعت است. ما با فاریدن یک برادر چیکار داریم؟ وقتی امر پیغمبر باشد، وقتی دستور شریعت باشد، فلانی را فارید نفارید، ما عمل اسلامی ما انجام دادن بگیریم. وقتی فرض خواندین دیگر شما پریشان شین در مسجد. این خودش سنت است. سنت اگر کسی در سنت می ایستد، در سنت صف می ایستد، خودش مکروه است، اجازت نیست. کتابی بلند نرود، همین گوری میری را بیند، این شرح مختصر است. در همین گوری میری در باب سنت ها همین مسئله آمدگی هست. سلام اکای حاجی میرزا، من مخلصی اشدی شما هستم. با همین سوال من پاسخ درست دهید. من نماز خود را میخوانم و ولی در مکتب با لباس مکتبی و سری لیچ میروم. من جواب شما را انتظار هستم. خواهر عزیز، اسلام برای تمام پیروان خود لباس معین کردگی هست. میگوید صاحب مختصر، ما آیت قرآن دلیل، اگرچه مختصرم استدلالش از همه آیت قرآن است. والحرة کل بدنها الا الوجه والکف والقدم. صاحب مختصر در کتاب صلات میگوید زن مسلمان کل بدنش باید پوشیده باشد مگر چهره رو، یعنی چهرهش کشاده باشد گناه نیست، کفای دستش تابد گناه نیست و کف پاشم که تابد این گناه نیست گفتن. و الرجل من تحت سرتی الى تحت رکبتی. اما مردها را چی؟ از زیر ناف تا زیر زانوش فرض است، کسی باید این موضع را نبیند. صاحب مختصر در عباره در کتاب صلات و ما و شما معین کرده. از این خاطر خواهر عزیز یا برادرای محترم، اسلام الحمدلله که برای ما و شما لباسش معین کرده است. برای زنها پوشیدن کل بدن مگر چهره هاشان، کف دست هاشان، پای هاشان اگر تابد این گناهی نیست. بغیر این اگر سر لوچ باشد، پیشی بر لوچ باشد، پایهای او میتافتگی باشد، اینجا الله وی گناهکار در نزد الله است، وی گناهکار است. حدیثی را از پیغمبر خدا بهر شما میخوانم. افسوس که امروز چه یک مصیبت کلان آمد که مردها لباس زنها را میپوشند، زنها باشند لباس مردها را میپوشند. امروز دیگر ما میگوییم تاجیک هستیم و فخر داریم به تاجیکیمان. امروز دیگر تا دختر تاجیک از غیر تاجیک شناخته نمیشود. حالی کولاب الحمدلله خیلی خوب است. شما پایتخت روید، احوال دختر تاجیک بینید، خیلی آدمی اگر حس ملی، اگر حس وطن دوستی داشته باشد، باور کنین خیلی مصیبت کلان در گرفتار می شود. دیگر شناختش نمی شود که این دختر از کجاست. و وقتی که اگر صحبت میکند با زبان تاجیکی صحبت میکند. این خیلی مصیبت کلان است. ما الحمدلله مردم تاجیک به خودش لباس خاصه داشت، لباس ملی داشتیم، لباس های بهترین زیبا داشتیم. چرا از اینها استفاده نمیبرند؟ چرا آن لباسی که خود مردم تاجیک دارد این مردم، همین مردم خودمان لباسش نمیپوشند؟ لعن الله الرجل یلبس لبسة المرأة والمرأة تلبس لبسة الرجل. حبیب خدا گفتند لعنت الله است به همان مردی که لباس زن میپوشد و لعنت الله است به همان زنی که لباس مردها را میپوشد. امروز دخترای تاجیک ما و شما کرته های ما و شما را میپوشند، پیشای بر اونها نمایان، گردنهای اونها نمایان، تمام وجود او نمایان. پس آیا جنایت کی روشن میکرده است؟ این جوانایی که امروز در زنا داده شدند، امروز جوانایی که گوییم 5 سال و 10 سال زندانی میشوند، چیکار کرد؟ فلانی قطعی زنا کرد. و سببش در چی است؟ سببش در همین است که تو لباس چنان لباسی هست که مردک به خود جذب کردی. آخه اگر مرده نباشد وای دیگر شهوتش بیدار میشود. اینجا مرد دیگر چی گناه دارد؟ آیا همچنان نیست؟ کدام ما و شما اگر بینیم، کدام ما و شما بینیم احوال همون زنها را، در حال وجود ما و شما تغییرات پیدا میکنه. برای چی حبیبی خدا گفتن یا معشر الشباب، ای جوانها زن گیرید؟ برای چی گفت؟ فانه اغض للبصر و احسن للفرج. برای چی گفت؟ برای چی شما جوانها را گفت پیغمبر که درو زن گیرید؟ زیرا گفت این زنی که شما میگیرید اغض للبصر، چشمهای شما را پرده پوش میکنه، و احسن للفرج، دیگر شما را به زینا کردن نمیمانه. یعنی شهوت شما دیگر شکسته میشود با همون زن خودت، دیگر میل تو، عشق تو دیگر به سوی زن بیگانه نمی رود. از این خاطر از همه خواهرای عزیز، از همه زنهای مسلمان، خواهش ما همین است که لباس ملی تا نپوشین. لباس ملی تاجیکی که داریم، از کرته های اطلس و از کرته های چکن و از همون رویمالای زیبایی که داشت مادرهامان، ماماهامان، از همونها پوشین. انشاءالله این تاجیک بدن تو هم نشان میتد. امروز تمام مهمانهای دنیا برای تاجیکستان دیدن. امروز این جناب عالی تمام تاجیکا را در روی دنیا معرفی کرد، ما را به تمام مردم دنیا شناس کرد که ما مردم چی هستیم؟ مردم مهمان پذیر هستیم، ما مردم خوب هستیم، ما مردم مسلمان هستیم. اونها آمده ما و شما را میبینند، از لباس ما، از رفتار ما اونها خلاصه میبرارند. ای الله. السلام علیکم پیشوای ما مسلمان ها که حاجی میرزا. چند سوال دارم. بعضی کسان میگویند که در دوزخ مقدار گناهت عذاب کرده میشوی و بعد آن به جنت داخل میشوی. این گپ درست است؟ درست است. بعد نماز را تمام کردن بعضی نفرها جای نماز را بوسه میکنند، بر رویشان میمالند. این روا هست؟ نه، روا نیست. مختصرا جواب میگوییم. همون جای نمازی که شما بالاش نماز خواندین باید گرفته و در دیده هاتون مالیده و بوسه نکنین. این جایز نیست. این نه امر الله است نه امر پیغمبر است. اگر دو نفر همه وقت در خانه جماعت کنند ثواب مثل مسجد است یا اینکه کم؟ زیرا من یک بابایی دارم که همیشه در خانه نماز میخوانیم. نماز ما چگونه نماز است؟ تو اگر جوان باشی خود در مسجد بخوان، بابات که آدم افگار باشد باید در خانه خواندن بگیرد، وای ثواب مسجد میگیرد زیرا وای عذر دارد. لیکن تو که عذر نداری، تو آمدم در مسجد نماز تا بخوان، این حالت تو هم ثواب میگیری. من را در خانه نمیمانند که در بعضی روزها سر شویم. میگویند که در این روز حضرت فاطمه پنجشنبگی میدهد، خصوصا روز پنجشنبه. من بار با آنها جنگ کردم که گپ شما نادرست است، شما با این گپ چی میگویید؟ التماس جواب گویید ضرور است. حکم دنیا در پنجشنبگی خوردیم بس نیست، با در جنت هم پنجشنبگی هست. نیست در آنجا پنجشنبگی. این پنجشنبگی هایی که در گردن ما و شما بارش کردن همین دنیا ده است. در او جنت بی پروا انشاءالله خوردن بگیر. حضرت فاطمه پنجشنبگی ندارد. تهمت در ذمه حضرت فاطمه نمانی. این سخن دان خیلی سخن وزنین است. یک آدم تهمت نکنین. ҳар рӯзе ки мехоҳӣ сарта шустан бигир, ҳар рӯз дар ҳама соат сар шустан ҷоиз аст, алалхусус дар рӯзи ҷумъа. Инқадар таъкиди мо барои чӣ аст ки падарای азиз, бародарای азиз, шумо доим хушбӯй бошед, доим баданҳотон бебӯй бошад. Дар паҳлуд як бародар ки нишаст, аз бӯи арақи бадани ту нофор нашавад, нороҳат нашавад. Барои чӣ ҳазрати ибни Аббоса барои шумо мисол овардум ки ҳазрат гуфтанд ҳар вақтҳое ки оилам, занум дар паҳлум ки мехобид, худша хушбӯй мекард, обозӣ мекард, таҳорат мекард. Вақте ҳоли ӯра ки инчунин дидум, ҳазрат гуфтанд ман ҳам барои занам обозӣ мекардум, хушбӯӣ мекардум, баъдан дар паҳлӯи занам хоб мекардум. Аз ин хотир шумо ҳам дар ҷогаи хобтон хушбӯӣ кунед. Ҳамон ҷогаи хобтон дар вақти хушбӯӣ мекунед, ин хушбӯӣ бо зами он ки суннат аст, дигар ҳикматаш ҳамин аст ки ҳеҷ осеби ҷин ба шумо намерасад. Осеби ҷин, ҷине ки шумо дар хоб ҳастین, зарар метавонад расонида, ҳатто айбӯи ҳамон хуши шуморо онҳо ба сӯи шумо омада наметавонанд. Барои ҳамин доим баданҳоятонро шӯед. Чоршанбе аст, панҷшанбе аст, ҷумъа аст, кадом вақте мехоҳед шустан гирин, савоб мегирин, ҳеҷ вақт гунаҳгор намешавед шумо. ҳазрат домла, як рафиқи мо 5 сол пеш мусалмон буд, соли 2000 зани масеҳӣ гирифт ва аз мусалмонӣ рӯй гардонид, соҳиби 4 фарзанд шуд. Алҳамдулиллоҳ ҳозир боз мусалмон шудааст, лекин занаш масеҳӣ аст ва исломро қабул намекунад. Ин рафиқи мо пеш аз мусалмон шудан занаш гуфта буд ислом бар зарари ту ҳаст. Акнун ин рафиқ ҳайрон аст, бо зани масеҳӣ зиндагӣ дар ислом ҷоиз нест. Занаш исломро қабул надорад. Агар талоқ диҳад, занаш таъна медиҳад ки нагуфта будам ки ислом бар зарари ту ҳаст. Савол: тақдири ин оила чӣ мешавад? Бо эҳтиром мухлиси шумо. Зани масеҳиро гирифтан ҷоиз аст. Чаро ҷоиз нест? Зани китобӣ, агар ин занҳои русе ки ҳастанд, хоб инҳоро занҳои китобӣ мегӯянд, яъне бо инҷили ҳазрати Исо имон овардагианд. Инҳоро никоҳ карда гирифтан ҷоиз аст. Агарчи мард мусалмон ҳам ки бошад, ин зан насронӣ ҳам ки бошад, дуруст аст зиндагишон. Аз ин хотир тақдири ин оила ҳечи намешавад, зиндагиша давом додан гирад. Фарзандое ки дорад, он фарзандоро дар рӯҳияи ислом тарбия кунад. Беҳтарини суратш ана ҳамин аст. Ин 4 фарзанде ки омадааст ба дунё, инҳоро мусалмон кунад, инҳоро тарбия кунад, инҳоро пайрави ояти Қуръон ва пайрави аҳодисҳои пайғамбар кунад. Иншоаллоҳ ҳечи дар зиндагиш залал халал нест, дигар зиндагиша давом додан гирад. Ассалому алайкум домлои муҳтарам. Баъди салом ин ки мо 2 савол дорем, хоҳишмандем таъҷилӣ ҷавоб гардонед, он зарур аст. Дар масҷиди мо мулло дар якум рукат оят аз сураи Ёсину ва баъдан дар дуюм рукат аз сураи Бақара хонд. Ин дуруст аст? Дуруст аст. Агар қасдан кунад гунаҳгор мешавад, ва ила қасдан ҳам ки кунад намозаш дуруст мешавад, лекин гунаҳгор мешавад. Мо шумо сура боло ва сура поён мегӯем. Агар сура боло ва сура поён дар намоз хонӣ, инҷа дар масъалаҳои фиқҳи ҳанафӣ мегзарад ки макрӯҳ аст, тарки суннат аст, лекин намоз дуруст мешавад. Намоз дуруст мешавад. Мисли ки ина аввал сураи Ихлос аст, яъне қул ҳува аллоҳу аҳад, ва баъди ӯ меояд сураи Фалақ, қул аъузу бираббил фалақ. Бояд дар намоз мо аввал сураи Ихлоса бихонем, барои бо тартиб ин чунин омадан. Дуввум сураи Фалақа хонем. Лекин мабодое ки аввал сураи Фалақа хондему و بعد سوره اخلاص خواندیم، انا همین میگن سوره بالا و پایان شد، این نماز درست میشود. فقط اگر همین قصدن کنی گناهگار میشوی. برای همین این امام نماز درست شده است. دوم، نماز خفتن را در ساعت 8 میخوانیم، درست میشود یا نه؟ درست نمیشود. اقلا باز برای همه شما امروز مفتیات قانون دارد 1.5 ساعت بعد نماز شام، بعد نماز شام 1.5 ساعت باید ما و شما منتظر باشیم. اگر مبادای سراسیمه باشیم، مبادایی که هیچ طاقت نیست، این حالت ما و شما اقلا 1 ساعت باید که منتظر باشیم. 1 ساعت اقلنش باید 1 ساعت بعد نماز شام منتظر باشیم. این حالت ما نماز ما نخوانیم، دیگر هیچ شک شبهه در نماز ما و شما باقی نمیماند. السلام علیکم اکای حاجی میرزا، من از شما خواهش دارم با سوالهای ما زودتر جواب گردانید. من نماز خوانده ایستادم، شخص دیگر مگنیتفان در امر معروف مانده گوش میکند، آیا نماز من خلل نمیرساند؟ این به خودت وابسته است. اگر تو در حالت نماز باشی و وی در حالت گوش کردن امر معروف، اگر خوب میشود که اون برادر به این نمازخوان ما یگان تشویش و یگان خلل پیدا نکند. یکی مبادایی که وی گوش کردن که گرفت، اینجا وابستگی از خود نمازخوان دارد که به او توجه نمیکند، بلکه نمازش خواندن میگیرد. اگر در وقت نماز شام ساعت 7 باشد، در روز هوای ابر نماز را چی خیل میخوانی؟ ساعت 7 میخوانی یا اینکه بر وقت میخوانی؟ در آخر در حق ما دعا کنید، خدا شما را همتون نگه دارد. در روزهای ابرناک در مسئله می آید که نماز عصر و نماز خفتن باید که بر وقت خوانده شود. در روزهای ابرناک وقتی ابر فرا میگیرد جهان تاریک میکند، این حالت ما نماز عصر و نماز خفتن را بر وقت میخوانیم. لیکن غیر اینها را، چی نماز بامداد باشد چی نماز پیشین باشد، خب اینا را ما و شما، یا نماز شام باشد، اینا را بر وقت تر میخونیم. السلام علیکم اکای حاجی میرزا، من مادرم، پسرم عائله دار است. وقتی که پسر از مادر برنجد، مادر برای فایده خودش نصیحت کند، همراه مادر قهری میکند، نماز جمعه رفته او به این پسر درست میشود؟ جوابش را پره فهمانی. یعنی این مادری که فرزندش را نصیحت میکند، پند موعظه میکند، لیکن بازم این فرزند به پند نصیحت مادر هیچ اهمیت نمیدهد و باز با این مادر قهری میکند. اسلام چی میگوید؟ چی در سوره عنکبوت، چی در سوره اسراء و چی در سوره لقمان از پروردگار سپارش آمده است. اعوذ بالله من الشیطان الرجیم. و وصینا الانسان بوالدیه حسنا. در سوره عنکبوت است. خداوند میگوید من امر میکنم، سپارش میدهم همه فرزندها را، چی دخترها و چی بچه ها را، که با پدر و مادرشان نیکو باشند، رفتاری خوب کنند. در دیگر سوره لقمان خداوند و وصینا الانسان بوالدیه حملته امه وهنا علی وهن و فصاله فی عامین ان اشکر لی ولوالدیک و الی المصیر. خداوند میگوید سپارش میدهم بچه ها و دخترها را، هر کسی که صاحب پدر و مادر است سپارش میدهم که فراموش نکنند که حملته امه وهنا علی وهن شده علی شده. مفسرها میگویند فراموش نکن که همین مادری که امروز تو همراه او قهری هستی، همین مادری که امروز تو را رنجانیدگی هستی، همین مادر تو را در شکمش برداشتگی هست. تو از شکم همین مادر به دنیا آمدی. و فصاله فی عامین، انا همین مادر تو را 2 سال دیگر با شیر داد. خداوند در ان اشکر لی ولی والدی، شکرانه این ذات الله را کن. خدا میگوید شکرانه پدر و مادر تکن و فراموش نکن ای فرزند که بازگشت تو به سوی پروردگار است. و قضا ربک الا تعبدوا الا ایاه و بالوالدین احسانا اما یبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما. خداوند چی میگوید؟ حکم میکند پروردگار تو این که بجز ذات من دیگر به هیچ چیز عبادت نکن، هیچ چیز را پرستش نکن، لیکن با پدر و مادرت رفتار خوب کن. ولا تقل لهما اف. خداوند حتی نزد پدر و مادرت اف نگو. کجا آنجایی که وقتی تو ملال میشوی، کجا آنجایی که وقتی تو قهری میکنی، اف نکن. ولا تنهرهما، نهر نزن، بلند آوازی نکن، داد نگو به سوی او. و قل لهما قولا کریما. هر وقتای با او صحبت میکنی با زبان خوش، با زبان ملایم با او صحبت کن. واغفض لهما جناح الذل من الرحمه وقل رب ارحمهما کما ربیانی صغیرا. در دامش پروردگار میگوید تو پدر و مادرت احترام کن، وقتی وای نزد تو میآید خیز برای اونها تعظیم کن و در دعایت بگو که پروردگارا پدر و مادر مرا خوار نگردان، پدر و مادر مرا درمند نکن. پروردگار چی میگوید؟ کما ربیانی صغیرا، چگونه ای که در خردی تو این پدر و مادر این گونه دعا را در حق تو کرده بودند. از این خاطر وقتی اونها که این دعا را در حق ما کرده باشند، پس باید که ما چیکار کنیم؟ در حق اونها دعاگو باشیم، باید اونها را نرنجانیم. حضرت عبدالله ابن مسعود از حبیب خدا پرسیدند کدام عمل محبوبتر به سوی الله است؟ پیغمبر چی گفتند؟ الصلاة علی وقتها، نماز در وقتش خواندن. گفتند این بهترین عمل به سوی پروردگار است. ثم ایون یا رسول الله، بعد از آن چی ای پیغمبر؟ حبیب خدا چی گفتند؟ بر الوالدین، در حق پدر و مادر خدمت کن. گفت این محبوب ترین عمل از سوی پروردگار است. از این خاطر جوانای عزیز، برادرای مهربان، کسانی که امروز صاحب پدر و مادرین، مادامی که شما نمازخوانین، مادامی که شما مخلصین، مادامی که شما پیرو قرآنین، به همه شما قرآن مراجعت میکند که کاری کنین که پدر و مادر از شما راضی باشد، کاری کنین که اونها را نرنجانید، زیرا که تمام عبادت های شما حبطه می شود. حتی دیگر گویم همون متل های تاجیکی، آب ما و شما رنگ نمیگیرد. بر آباءکم تبرکم ابناءکم. پیغمبر خدا گفت اگر خواهین که فرزندهاتون شما را فردا احترام کنند، امروز احترام پدر و مادرتون کنید. اگر کردین فردا فرزنداتون احترامتون میکند. چگونه معامله که میکنی از فرزند هم خیلی معامله را انتظار باش. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. برادر استاد عبدالرحیم 10 سامان، استاد عبدالخالق 10 سامان، در حق استاها برادر اکی خیرالله و استاد سید احتم، عبدالمومین، فرهاد، نورانشاه، استاد نعمت، استاد کمال، بابا جان و دیگرها دعا کنید. خب اینجا در استاها خیلی خدمت های زیاد کردن این هفته، باز دوام دارد کارشون. برادرمان حاجی حسن که آهک همان طرف همش تأمین کردن. حاکم برادر عالم جان سیلیوستر برای همین اطراف مسجد و مسجد پهلوان، خدا برکاتش داد. همین آشیانه دویم هم همین حاکم جان تعمیر کردن، برادر عالم جان با سیلیوستر دیگه هم دیروز